خىتاي تەرىپىدىن مۇددەتسىز قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغان ئۇيغۇر پروفېسسور ۋە پائالىيەتچى ئىلھام توختىنىڭ قىزى جەۋھەر ئىلھام بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئومۇمىي يىغىنىدا ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئونىڭ رىياسەتچىلىكىدە ئۆتكۈزۈلگەن دىنىي ئەركىنلىكنى قوغداش يىغىنىدا سۆز قىلدى. خىتاينىڭ شەرقىي تۈركىستانلىقلارغا قارىتىلغان ۋەھشىي قىلمىشلىرىنى دۇنياغا جاراڭلىق ئاۋاز بىلەن ئاڭلاتقان جەۋھەر ئىلھام خىتاي ئىسلامنى داۋالاش كېرەك بولغان بىر كېسەللىك دەپ قارايدۇ. ئۇيغۇر بولۇش جىنايەت ھېسابلىنىدۇ، دېدى. ئۇ يەنە مۇنداق دېدى: خىتايدا ئۇيغۇر بولۇش جىنايەتچى بولۇپ ھېسابلىنىدۇ. مېنىڭ دادام بىر ئىقتىسادشۇناس ۋە بىر زىيالىي. ئۇ ھېچقاچان بۆلگۈنچىلىكنى قوللىمىغان، لېكىن ئۇ ھازىر تۈرمىدە. چۈنكى ئۇ ئېتىقاد ئەركىنلىكى ۋە ئېتىقاد ھوقۇقى ۋە ئەركىن ئىبادەت قىلىش ھوقۇقى ھەققىدە سۆز قىلىشنى تاللىغان ئىدى. ئەنقەرەنىڭ سىمۋولى بولغان ئاتاقۇلەگە شەرقىي تۈركىستاندىكى ۋەھشىي زۇلۇمنىڭ ئىجراچىسى بولغان خىتاينىڭ بايرىقى ئېسىلدى ۋە خىتاي خەلق جۇمھۇرىيىتى قۇرۇلغانلىقىنىڭ 70 يىللىقىنى تەبرىكلەش ئۇچۇرى ئېلان قىلىندى. خىتاي خەلق جۇمھۇرىيىتى قۇرۇلغانلىقىنىڭ 70 يىللىقى مۇناسىۋىتى بىلەن تەييارلانغان خىتاي مەدەنىيەت كۈنى پائالىيىتى ياپى كرېدى بومونتىيادادا ئۆتكۈزۈلدى. پائالىيەتتە سۆز قىلغان خىتاينىڭ ئىستانبۇلدا تۇرۇشلۇق باش كونسۇلى سۈۋۋى، تۈركىيە ۋە خىتاي بىر-بىرىگە ئىنتايىن يىراق ئىككى دۆلەت، لېكىن ئىككى دۆلەت خەلقىنىڭ قەلبى ئۇنداق يىراق ئەمەس، دېدى. بۇ ھەقتە بايانات ئېلان قىلغان شەرقىي تۈركىستان ئۇچۇر مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش ئەنقەرەنىڭ خىتاينى قوللىغانلىقىغا ئېتىراز بىلدۈردى. ئۇ مۇنداق دېدى: خىتاي زۇلمىنى ۋە ئۇيغۇرلارغا قىلىۋاتقان ئىنسان قېلىپىدىن چىققان جىنايەتلىرىنى بىلىپ تۇرۇپ، ئۆز مەنپەئەتى ئۈچۈن سۈكۈت قىلغان، ھەتتا ئۇلارنى قوللاۋاتقانلار بار. خىتاي بىلەن تۈركلەرنىڭ يېقىن بولغانلىقى قايسى تارىختا كۆرۈلدى؟ پۈتۈنلەي ئەكسىچە. بىز شەرقىي تۈركىستانغا كەلگەن يوقسۇل خىتايلارنى باققانلىقىمىز ئۈچۈن ھازىر ئىشغال ئاستىدا قالدۇق. خىتاينىڭ يوشۇرۇن پىلانلىرىنى بىلىش ئۈچۈن شەرقىي تۈركىستاننىڭ يېقىنقى تارىخىغا قاراش لازىم. خىتاينىڭ مەخپىي سىياسەتلىرىگە قارشى بارلىق قېرىنداشلارنى سەگەك بولۇشقا ۋە دىققەت قىلىشقا چاقىرىمەن. ئامېرىكا مۇئاۋىن تاشقى ئىشلار مىنىستىرى جون سۇلىۋان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنى دىنىي ئەركىنلىك ۋە ئېتىقادنى چەكلەشنى ئۆز ئىچىگە ئالغان كىشىلىك ھوقۇق تاجاۋۇزچىلىقلىرى ھەققىدە خىتاينىڭ مەسئۇلىيىتىنى سۈرۈشتۈرۈشكە ۋە يېقىندىن نازارەت قىلىشقا چاقىرىمىز، دېدى. سۇلىۋان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى 74-نۆۋەتلىك ئومۇمىي يىغىنى دائىرىسىدە ئۆتكۈزۈلگەن ئۇيغۇر رايونىدىكى كىشىلىك ھوقۇق كىرىزىسى ناملىق يىغىندا سۆز قىلدى. ئۇ ئامېرىكا، خەلقئارالىق تەشكىلاتلار ۋە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئورگانلىرى ئېلىپ بارغان تەتقىقاتلاردا 2017-يىلى 4-ئايدىن بۇيان 1 مىليوندىن ئارتۇق ئۇيغۇرنىڭ لاگېرلاردا تۇتۇپ تۇرۇلۇۋاتقانلىقى ئاشكارىلانغانلىقىنى ئېيتتى ۋە بۇ لاگېرلاردىكى ئۆلۈم ۋەقەلىرى، مەجبۇرىي ئەمگەككە سېلىش، خورلاش قاتارلىق ئىنسان قېلىپىدىن چىققان جىنايەتلەر ھەققىدە ئىشەنچلىك پاكىتلارغا ئېرىشتۇق، دېدى. ئامېرىكا ئاۋام پالاتاسىنىڭ رەئىسى نەنسى پېلوسى پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ۋەزىپىسىدىن ئېلىپ تاشلىنىشى ئۈچۈن رەسمىي ھەرىكەتكە ئۆتكەنلىكىنى بىلدۈردى. پېلوسى ئاۋام پالاتاسىنىڭ دېموكراتچى ۋەكىللىرى بىلەن كۆرۈشكەندىن كېيىن مۇخبىرلارغا بايانات ئېلان قىلدى. پېلوسى ترامپنىڭ ئۇكرائىنا پىرېزىدېنتى ۋلادىمىر زېلېنسكىي بىلەن ئىيۇلدا كۆرۈشكەنلىكىنى ۋە دېموكراتچى جو بايدېننىڭ تەكشۈرۈلۈشىنى تەلەپ قىلغانلىقىنى ئېتىراپ قىلغانلىقىنى بىلدۈردى ھەمدە ترامپنىڭ ھەرىكەتلىرى دۆلەت بىخەتەرلىكىمىزگە تەھدىت شەكىللەندۈرمەكتە، دېدى. پېلوسى ترامپنىڭ ۋەزىپىسىدىن ئېلىپ تاشلىنىش ئۈچۈن رەسمىي ھەرىكەتكە ئۆتكەنلىكىنى بىلدۈردى ۋە ترامپ قىلغانلىرىنىڭ ھېسابىنى بېرىشى لازىم. ھېچكىم قانۇندىن ئۈستۈن ئەمەس، دېدى. تۈركىيە جۇمھۇرىيىتى رەئىسى رەجەپ تايىپ ئەردوغان نيۇ يوركتا ئۆتكۈزۈلگەن 74-نۆۋەتلىك بىرلەشكەن دۆلەتلەر چوڭ يىغىنىدا سۆز قىلدى. ئەردوغان سۆزىدە ئىسرائىلىيەنىڭ پەلەستىن زېمىنىدىكى كېڭەيمىچىلىكىنى ئەيىبلەپ، ئىسرائىلىيە ئىنسانىيەتنىڭ بارلىق قىممەت قاراشلىرىنى ئاياغ ئاستى قىلماقتا. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى مۇنبىرىدە تۇرۇپ سورايمەن، ئىسرائىلىيە دۆلىتىنىڭ چېگراسى نەدە؟ 1948-يىلىدىكى چېگرامۇ ياكى 1967-يىلىدىكى چېگرامۇ؟ ياكى باشقا بىر چېگرىسى بارمۇ؟ يەنە بىر تەرەپتىن، ئىئوردانىيە پادىشاھى ئىككىنچى ئابدۇللا ئىئوردانىيە بىلەن مىسىرنىڭ رايوندا ئىسرائىلىيە بىلەن تىنچلىق ئىچىدە ئۆتۈۋاتقان ئىككى ئەرەب دۆلىتى ئىكەنلىكىنى تەكىتلەپ، ئىسرائىلىيەنىڭ ئىئوردان دەرياسىنىڭ غەربىي قىرغىقىدىكى ئىشغالچىلىقىنىڭ ئىسرائىلىيەنىڭ مىسىر ۋە ئىئوردانىيە بىلەن بولغان مۇناسىۋەتلىرىگە ئېغىر تەسىر كۆرسىتىدىغانلىقىنى ئاگاھلاندۇردى.